دردن جو دريا. گهوڙا، ٻاهرون تالو ڏنو پيو آهي نه ته اصلي ڪن ئي ٺريا پيا آهن، چوچٽ ئي ڪونهي ڪو. نه ڪو اصل قيامت مچائي ڏين ها. هاڻي هن قيامت کان ڪن ئي ٺريا پيا آهن. مائي جادو صحيح پئي چوي. اها نڀاڳي ته هتان لڏو ئي کڻي نڪري وئي آ. تو به ٻئي اکيون پوري ٻنهي کي لٽڻ شروع ڪيو. مون کي ڪهڙي خبر ته اهي رنون چند روپين جي کان اصلي پنهنجو هوش ئي وڃائي ويهنديون. مار ڪا پويس، هن اسان کي بيوقوف بڻائڻ لاء ٻاهران تالو ڏئي ڇڏيو آ. پهرين ته مان وڃي مائي جادو کي وٺي اچان، پوء اسين ٻئي ملي هن جو حشر ٿا ڪيون. پهريان ته هن تالي جو بندوبست ڪيان، جيئن ته چاٻيء سان به نه کوليان. ناني سياڻي، او ناني سياڻي. هاڻي توهان جو لڪڻ اجايو آهي. مون توهان کي ڏسي ورتو آهي. پهريان ته وڃي مائي جادو کي وٺي اچان، پوء ڏسان ٿي تون اسان جو حساب ڪتاب ڪيئن نٿي سڌو ڪرين. گهوڙا، هاڻي ته مري وياسين. وارو ڪر سياڻي، وارو ڪر، ڪنهن کي سڏ ڪري تالو کولرائي، نه ته اصلي دنبو بنائي ڇڏينديون. سلطانه، بابا هي چارو طرف نظر ڦيرائي ڏس، سڀئي ماڻهو اچي ويا آهن نه ڀاء؟ رئيس، ڳالهيون ڪرايو. ها، هاڻي ٻڌايو ته توهان سان ڪهڙي ناانصافي ٿي آهي؟ اڳيون ڳالهيون پاسي تي رکي ڪري مان عالم خان کان اهو پڇڻ ٿو چاهيان ته هن چڪر منهنجي ڀاء ڪهڙي غلطي ڪئي آهي؟ جو عالم خان پنهنجي حساب سان ماري ڦٽو ڪيو آهي. عالم خان کان پڇو ته اها ڏاڍ ڇو ڏيکاري اٿائين؟ ملهار جيڪي منهنجي مٿان الزام آيا آهن، ان جي سزا هن کي ملي آهي. ڏس، مون خبر ٻڌي، جيڪا سڄي ڳوٺ کي خبر آهي. عالم خان جي سوٽ پنهل ۽ راڻيء جي وچ ۾ چڪر هلي ٿو. هاڻي گندي عالم خان جي ڀيڻ نڪتي، ڀيڻ. زبان سنڀالي ڳالهاء ملهار، ته اها زبان ڇڪي ڪاڪڙي کان ٻاهر ڪڍندومانء. ڪنهن ڪنهن جون زبانون ڇڪي ڪڍندين عالم خان، ڪنهن ڪنهن جون. جيڪڏهن ايترو غيرتي پٽ آهين نه ته وڃي پنهنجي گهر جي خبر لهو. مان وڏي واڪي ۽ سرعام چوان ٿو، تنهنجي ڀيڻ سڳي سوٽ سان اڇو منهن ڪرائي ويٺي آ. زبان کي لغام ڏي ملهار. نه عالم خان نه. ڳالهائڻ ڏي ملهار کي. جيڪڏهن تنهنجو دامن صاف آهي نه ته پوء ڪنهن جي اجائي الزام تراشي سان ميراڻ تو مٿان ڪانه ايندي. ها سلطان، اڃا ڪجهه ڳالهائڻو آهي توکي؟ ڳالهيون توهان جي سامهون آهن. جيڪڏهن سچ ڳالهائڻ تي سزا ڏني ويندي آهي ته اسان ڏوهي آهيون. اسان عالم خان کان وڃي تڏو به بخشرائي اينداسين. پر جيڪڏهن عالم خان ڏوهي آهي ته پوء طرفداري ڇڏي ڪري انصاف ڪيو. اسان کي توهان جو فيصلو قبول هوندو. توهان کي فقط انهيء ڳالهه جي پڪ ڏيڻي پوندي ته توهان اهي ڳالهيون هٿ سان گهڙي ٺاهي عالم خان کي بدنام ڪرڻ جي ڪوشش ڪئي آهي يا اهي ڳالهيون ٻين جي زبانن سان توهان جي ڪنن تائين پهتيون آهن. رئيس مان قسم کڻڻ جي لاء تيار آهيان. بس! مان نه ڪنهن کي قسم ڏنو آهي ۽ نه ئي وري ڪنهن کان قسم وٺندس. رئيس توهان جيڪو به فيصلو ڪيو مون کي قبول آهي. هن غلطي جي عالم خان سلطان وارن جي تڏي تي وڃي معافي گهرندو ۽ ها. ٻيهر اڳرائي ڪرڻ واري سان فيصلي جي واٽ بند هوندي ۽ ڪي به ان سان ڳالهيون نه ڪيون وينديون. پوء ڇو نه کڻي هن اڪبر خان جو سڳو ڀاء ئي ڇو نه هجي. اهو اڪبر خان جو آخري فيصلو آهي. آخري فيصلو. جادو جادو ڪجهه خدا جو خوف ڪيو، خدا جو خوف ڪيو. ڇو وڃي تون ۽ مائي وسائي هن سياڻيء جي پويان هٿ ڌوئي پئي ويو. هن ويچاريء ته کڻي بک کان چڪ هنيو. هن کي ڪهڙي خبر ته توهان وڃي هن جي آنڊن ۾ هٿ وجهندؤ، ڪندوس ڍينڪو ئي ڍيري. مون پهريان ئي هن کي سمجهايو هو ته ناني سياڻي جادوء جو اوترو کاء جيترو تون هضم ڪري سگهين. پر نه، هو ته سمجهي ڪانه نه. مفت جو مال سمجهي گدي گدي پئي کائي. خبر ته هاڻي پوندس نه ته جن ڇڏي، ڀوت ڇڏي پر جادو جند ڪونه ڇڏيندس ها. صرف توکان ته نه کاڌو اٿس نه، مون کان جيڪو مال لوٽيو اٿس نه، ان جون ته مان ڳڻي ڳڻي ڪسريون ڪڍنديمانس. هاڻي سياڻي کي خبر پوندي ته مائي وسائي وسي ڪانه، جيڪڏهن وسي ته نه ڦڙي نه وڏ ڦڙو، اصل ڳڙو ئي ڳڙو. ٻني ڪا ڳجهه ئي ڳجهه. اڙي ڪوڙل ۽ سياڻي ويچارا آهن ٻئي فقير. ڀلا فقيرن کاڌي ڪو کٽو آ ڇا؟ جاڙا آئون چوين ٿي، آئون چوين ٿي پنهنجو وات بند ڪر، بند ڪر پنهنجو وات، توکي خبر ناهي جن ڇڏي ڀوت ڇڏي پر جادو جند نه ڇڏي ها، چپ ڪري ويهه تون. اڙي خبر آ، خبر آ مون کي، وڃي ڍنڍ جي تري ۾ پئو، منهنجو ڪو ربيع يا خريف، وڃي سياڻيء جون پاڙون پٽ، پر مهرباني ڪري منهنجي جان ڇڏ. مائي جادو، هاڻي مان هلان ٿي، هنن کي هٿيڪو ڪري آئي آهيان. هاڻي ته تالو چاٻيء سان به نه کلندو، جيستائين هن کي ڀڃن نه ٿا. سٺو، ڏاڍو سٺو ڪري آئي آهين. ڀلي ته اڄوڪو ڏينهن رات بک مرن، پوء آئنده ته اهڙي چالاڪي اسان سان ته ڪونه ڪندا. مائي جادو، تون هاڻي فڪر ئي نه ڪر. جيڪڏهن اهو تالو ڀڃي ٻيو تالو به هنيائون نه، پوء ان سان به اهو ئي حشر ڪري ايندس. پوء ڪيترا تالا مٽائي ڪيترا تالا مٽائيندا. محراب، ڳچي خالي آ، ڇيلي جو اڳ وٺ ته روز جهڙپ. پر استاد، اهو ڇيلو آهي ڪنهن جو؟ اڙي سلطان وارن جو، ٻيو ڪنهن جو؟ هي ئي ڪنهن جو. پر استاد، ايتري ماچيس جي جي ڇيلي کي چورائڻ مان ڪهڙو فائدو؟ بيوقوف، دشمن جي در جي ٽانڪي ٻڪي ٻلي آ. هي ته ڇيلو آ هاڻي سلطان جي در تي. ڪڪڙ ته ڇا پر هن جو ڪڪڙ جو چوزو به نه هوندو. اڳتي وڌ، وڌ، وڌ اڳتي، اڳ وٺينس. ڏارو ڀلي آ، ڪجهه به ڪونه ٿو هلي. استاد، مٿي کڙا، مٿي کڙا. اڙي، هي به نٿي کڙي، مٿي جي ٿا مون کي ڏي. پير چاهي رام، پير چاهي. اڙي ڏي، ڇيلو ته اسان جو آ، ڪاڏي ڪاهيو اٿو؟ ڀائو، مان هن کي گهڻو جهليو ته چوري نه ڪر، ڇيلو سلطان وارن جو آ، پر چئي سائين مان وڏو رهزن آ، مون کي سلطان ڇا ڪندو؟ هان ڏي مون. پر جا سڪا. لاهيوس ڪل جيئن اڳتي ڪنهن جي به چوري نه ڪري. خبيث، ڇيلو اسان جو وري ڪائين ٿو وڃي. ها مڃان ٿو عالم خان ته توسان ناانصافي ٿي آ، پر جي ڳالهيون ڪرايان ها نه ته ڪمينا اڃا به گند ڪن ها ۽ مان نه پيو چاهيان ته توهان جي عزت جي مٿان وڌيڪ ڇنڊا پون. ان ڪري فيصلو ڏئي ڇڏيان. ڇا بابا سائين هاڻي ان جي در تي وڃڻ لازمي آ؟ عالم خان ڀاء، فيصلو منهنجو ٿيل آ. بابا سائين، توهان جي عزت کان وڌيڪ عالم خان پنهنجي عزت کي اتم ڪونه ٿو سمجهي. توهان چيو آهي ته مان سلطان وٽ ويندس ۽ تڏو بخشرائيندس. ٺيڪ آ، پر پنهنجي جذبات تي قابو رکي. مون کي لڳي ٿو ته اهي ڪمينا اتي به ڪنڌ ڪندا. اڙي يار توکي ڪلاڪ ٿي ويو آ توکان تالو نٿو کلي. چاٻي تالي ۾ وڃي ته تالو کلي نه. الائي ڪير ڪاٺيون هڻي تالي کي بند ڪري ويو آ. وري به ڪوشش ڪر ابا تالو کولي ڏي. ناني سياڻي تالو ڀڄندو کلندو ڪونه. پٽ اي وارو ڪر ڀلا گهرو ڪو هٿوڙو کڻي اچ ان سان اچي تالو ڀڃي ڏي. ناني سياڻي مان واندو ٿي رهيان گهران وڃي هٿوڙو کڻي اچان. مان توکي تالو ڀڃي ڏيان مون کي ٻيا به ڪم ڪار آهن مان وڃان ٿو. ماڻهي مرئي اڙي توکي ڪهڙيون وڏيون ڪورٽون هلائڻيون آهن ها جو تون تالو نٿو اسان کي ڀڃي ڏين. سياڻي مون کي ته هيٺ لاهه ڀلا. اڙي مون هيڏي ڪانه ٿو لهين. ها پر تي ٻاهر ٽپو ڏي نه ڪنهن کي وٺي اچ ته تالو ڀڃي ڏين. اصلي سزا ۾ اچي ويا هو. مون ئي باهه ڏيانس جي وري تالي ۾ اندر ڪاٺيون وجهي وئي آ ته جي تالو ئي نه کلي. ڏائڻ ڪٿئون جي اصلي سزا ڏئي وئي آ. توکي به وڏو شوق هو بسريون کائڻ جو، هاڻي کاڌئي بسريون. هاڻي اها ڳياڙي کي بند ڪر. بڇڙي کائي وڃي بڇڙ لهه هيٺ گڏيء ۾. نه نه مون کي پنهنجون ٽنگون ڀڃائڻيون هن ڇا؟ ڪوڙا ڪوڙا باهه لڳندئي. جل کان ٽنگ ڀڄندئي مئا. مان ناني سياڻي، وجهندي آ رڌي پڪي ۾ پاڻي، مان هجان ها ته ڪنهن کان نه ڪنهن کان تالو ته کولرائي وٺان ها. نڀاڳا. ڏس سياڻي، سياڻي، تڪڙ نه ڪر، ڪجهه سوچون ٿا نه. لهه هاڻي لهه هيٺ ڀولا، سوچون ٿا ڪجهه ٻيو. لهان ٿو لهان، تڪڙ ته نه ڪر، آهستي آهستي لهان، ڪٿي ڪري نه پوان. اڄ تنهنجي زبان مان راڻا. سلطان اهو. ادا. جي ادا. پهريون مون سان ڳالهاء. هڪ منٽ مان ادا سان ڳالهائي وٺان. جي ادا. ادا خبر اٿئي ته مان ڪهاڙي تکي ڇا جي لاء ٿو ڪيان؟ ڇو پيو ڪرين؟ هن ڪن وڍي ڪتي جو هاڻي پڇ به وڍڻو پوندو. پڇ ڀلا ڇو؟ سڌو ئي نٿو ڪري. ان ڪري مون هاڻي فيصلو ڪيو آهي ته ڪنن وڍڻ کان پوء هن ڪتي جو پڇ به وڍڻو آهي. ڇو ته ٽيڙي پڇ وارا ڪتا مون کي پسند ئي ناهن. نه ادا ملهار نه. هاڻي ان جي پڇ ڪٽڻ جي ڪا به ضرورت ڪونهي. اصل لڪڙ جيان پڇ کي ٽيل ڪري ڇڏيو اٿئي. وڏا شيطان آهن منهنجا ڀاء. ڪتي جي پڇ کي به سڌو ڪري ڇڏيائون. ها عالم خان. سلطانه، ڪتن جي ڀونڪڻ جو مون ڪڏهن برو سمجهيو ئي ناهي. ڇو جو هاٿي جي پويان ڪتا ڀونڪندا رهندا آهن. پر سلطانه تو اهو ڪڏهن به نه ڏٺو هوندو ته هاٿي ڪتن جي پويان ڊوڙندو وتي. مقصد جي ڳالهه ڪر. رئيس اڪبر جي ڳالهه کي پاڻي ڏيڻ منهنجي زندگي جي مقصد کان به وڌيڪ آهي. ان ڪري مان هلي آيو آهيان توهان وٽ تڏو بخشرائڻ. ان ڪري توهان جي ڀلائي ان ۾ آهي ته هن درياهه جو رخ پنهنجي طرف موڙڻ جي ڪوشش نه ڪجانء، نه ته توهان جو. وجود ئي مٽجي ويندو. تو جهڙا ڪيئي آيا ۽ ڪيئي ويا. سلطان جتي آهي اڄ به اتي آ. هو جي قلعي کي اکيڙڻ تنهنجي وس جي ڳالهه ناهي عالم خان. ڇو ته نانگ جو ڏنگيل بندوق جو ٿڪيل ته بچي سگهي ٿو پر سلطان جو سٽيل ڪڏهن سڌو نه ٿيندو. ڳڻي ڳڻي ڌڪ هنيو اٿن. مان کان جاء ڪونهي جيڪا جاء ڇڏي هجي نه. جتي اچين پيو اتي پيا ڌڪ هڻن. خدا جي ڪا مهر پئي، چوري پاڻ پيو ڪري، ڦاسائي وري مون کي ويو. اڄ کان پوء استاد ظاهر سان ڪونه ڳالهائيندس. اڙي هتي ڌڪ نه هڻ، توسان نه آهي ڳالهائڻو، دوستي ختم. واهه راهه بابا، يار يارن جي لاء سر ڪٽائي ڇڏيندا آهن، ڇا ٻه پادر لڳا اٿئي، ڳالهائڻ ختم، دوستي ختم. ٻه پادر؟ استاد سلطان وارن مون کي اهڙو ڪٽيو جو رني جي تهه کان به مون کي وڃائي ڇڏيو اٿن. پوء تنهنجي ملم پٽي ڪنهن ڪئي؟ تيل مالش ڪنهن ڪئي؟ هيٺ جي مهٽ توکي ڪنهن ڏني؟ پورا ٻه ڏينهن ٻه راتيون مان توکي مهٽ ڏني، تڏهن هلڻ جهڙو ٿيو آهين. اها منهنجي خدمت هئي، مان تنهنجي خدمت ڪئي آ. استاد پوء کڻي لک خدمت ڪر، پر پهرين ته پادر کارائي نه. تون جو وچ جهيڙي ۾ مون کي الائي ڪيترا چڪر ڇڏي ڀڄي ويو آهين. مون توکي ڪڏهن ميار ڏني جو تون مون کي ميار ٿو ڏين؟ داء تاڙي آيو هل ته هلون. ڪهڙو داء؟ پهرين ٻڌاء، پوء هلندوسانء. جيڪڏهن توکي پهريان ٻڌايم نه، تون ڪڏهن به ڪونه هلندين. وري هلي چاڙهيندي ان ظالمن جي رخ. تون گهٻراء نه، هاڻي جيڪڏهن اهي سامهون آيا نه، انهن کي مان پاڻ منهن ڏيندس. توکي خبر ناهي، زاهد وڏو زهريلو آ، جنهن کي چڪ پائي رت چوسي ماريس، چوسي ماريس. چاچا سائين توهان مون کي پنهنجو دشمن پيا سمجهو. توهان پنهنجي ٻنهي پٽن جي غلطين تي اکيون بند ڪري ويٺا آهيو. تڏهن توهان کي ڪجهه نظر نٿو اچي. ٻاراڻو دماغ آ، غلطيون ڪندا هوندا. ائين نه ٿو چوان ته مئارا ڇوڪرا ڪي ساڌ پاڪ آهن، پر مون کي ايترو يقين آهي ته منهنجي اولاد مون کي آزار ۾ نه وجهندي. توبهان توبهان، هاڻي ته سوٽ جي طبيعت عورتن کان به پري ٿي وئي آهي. سڄو ڏينهن مون خلاف امان ۽ بابا جا ڪن ڀرڻ کان سواء ٻيو ڪم اٿئي به يا نه؟ اڄ تنهنجي زبان مان راڻا پيو بڪي راڻا، اهو ان جي صحبت جو اثر آ، جو تو پنهنجي سوٽ کي به ورجيون ٿو ڏين. دل ٿي چئي تنهنجي نڙي کان وٺي. ته پوء ويٺو ڇو آهين؟ وجهه ڳچيء ۾ هٿ، ڪر پنهنجي دل جي باهه هلڪي. بڪواس بس ڪر، نه ته ور بندر ڀڄي. او ابا، ابا عالم، الله جي واسطي ڇڏي ڏي منهنجي پٽ کي، ڇڏي ڏي منهنجي پٽ کي. خدا جي واسطي ڇڏي ڏي اسان کي پنهنجي حال تي. ڏنگا آهن، ارڏا آهن، خراب آهن، جهڙا به آهن پر اسان جا آهن. تو مٿان بار ناهي، خدا جي واسطي اسان کي جيئڻ ڏي، جي چئين ته اسان هتان لڏو ئي کڻي وڃون. عالم، جڏهن هي سڀ تو مان بيزار آهن ته پوء توکي ڪهڙو لاچار آ هنن کي حق سچ چوڻ جو؟ پيڪ ۾ لکيل ڪوڊ کي ڄاڻايل نمبر تي ايس ايم ايس ڪريو ۽ لک کان وڌيڪ انعام کٽڻ جا موقعا ماڻيو. پرل ڊسٽ، لکين انعامات. جڏهن توکي پنهنجو سمجهن ئي نٿا ته زبردستي هنن کي پنهنجو ڪرڻ ڇو ٿو چاهين؟ اڄ کان پوء مان توهان جي اڱڻ تي پير به نه رکندس ۽ هاڻي مون ۾ ڪابه اميد نه رکجو. ائين سمجهو ته مان توهان جي لاء مري ويس ۽ توهان منهنجي لاء مري ويو. اچو. ادا عالم خان سان ته ٺاهه ٿي ويو، هاڻي ٻيو ڪير آ جنهن سان ڦڏو ڪيون؟ اڙي يار، ڪجهه ڏينهن ڪن ٺريا آهن ته آرام سان رهڻ ڏيو. توهان کي ڦڏي کان سواء مزو ئي نٿو اچي. چاچا، مڙس ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. واڇون چيرائي، ٽنگون ڀڃرائي، پوء توهان گهر ٿا اچو. پوء اهو توهان کي صحيح آ، ائين توهان کي سڪون نه ايندو. نماڻي، ويڙهو ڍڳو جيستائين ٽهو نه هڻندو نه، ان کي قلعي تي بيهڻ نه ايندو آ. هي منهنجا ويڙها ڍڳا اٿئي، پوء قلعي تي بيهڻ هنن کي ڪيئن ايندو، جيسيتائين ڪنهن کي ٽهو هڻي نه ٿا اچن. اهي، او اهي، اهي تنهنجون ٽيڪرون هنن کي هوش مان ڪڍي ٿيون ڇڏين. ٽيڪرون نه آهن، سچ ٿو چوان چاچا، سچ ٿو چوانء. جيڪڏهن ايڏي مٿي ۾ خارش اٿن نه ته ٻين کي ڊهو هڻڻ کان بهتر آ گهر جي ڀتين ۾ پنهنجو مٿو هڻن ۽ پنهنجي مٿي کي ٺارين. ڀاڄائي جيڪڏهن ڪجهه ڏينهن جهيڙو نه ٿيو نه پوء ائين ئي ڪنداسين. ڪجهه ڏينهن کان پوء؟ ڪجهه ڏينهن کان پوء ڇو؟ هينئر ئي اٿي چورا هڻ ديوارن ۾ ٽڪرون پنهنجي مٿي کي ٺار. چاچا تون ته خوش آهين ته وري منهنجي مٿي جا ٽاڪا ٽٽن پر ايترو چريو به ناهيان. جيترو تون مون کي سمجهين ٿو. اڳ ۾ پهريان ڌڪ سڪڻ ڏي. ٺهيو هاڻي ٺهيو. هاڻي في الحال ڪجهه به ڪرڻ جي ڪا ضرورت ناهي. اڪبر خان هوش ۾ ناهي. جيڪڏهن اسان ڪجهه به ڪيو ته اڪبر خان جا هٿ اسان جي گريبان ۾ هوندا. راڻا خان مومل به تيار آهي ۽ مان به پنهنجي پوري تياري ڪري ڇڏي آهي. توهان جي اشاري جي دير آهي. پر اشاري ڏيڻ کان پهريان توهان کي مون سان هڪڙو واعدو ڪرڻو پوندو ته توهان منهنجو پورو پورو ساٿ ڏيندؤ. حيف هجئي پنهل، حيف هجئي. هيڻي ٿو ٻولين. اڙي راڻا جهڙي راڪاس جو تنهنجي سر جي مٿان هٿ آ. پوء به بيواهه عورتن وانگر ويهي منهنجي سامهون پار ٿو ڪڍين ها؟ اهو ان ڪري راڻا خان جو هڪ طرف کان رئيس اڪبر خان جهڙو ديو بيٺل آهي ۽ ٻئي طرف کان عالم خان جهڙو جبل بيٺل آهي. ان لاء هن ٻنهي کي ادا مات ڏيڻ جي سگهه رکي ٿو. تون ڪو به خوف نه ڪر ته توکي اسان رڻ ۾ رولي ڇڏينداسين. پار پهچائڻ جو توسان واعدو ڪيو آ ته اسان توکي پار پهچائينداسين. ته پوء اهو پروگرام ڪيئن ٿا ٺاهيو؟ پورل تون ڇوڪري کي وٺي پکي تي پهچندين جتي مان ۽ منهنجا ماڻهو توکي بيٺل پهريان ئي موجود ملنداسين. گورام توکي مون تائين پهچائيندو ۽ منهنجا ماڻهو. توکي منهنجي گاڏي ۾ کڻي منهنجي هڪ دوست وٽ پهچائيندا ۽ اتي تون عالم خان ۽ اڪبر خان جي پهچ کان تمام پري هوندين. اتي اسان ڪنهن سٺي وڪيل سان ڳالهائي ان کي گهرائينداسين صلاح مشوري جي لاء ۽ پوء تنهنجو ڪورٽ ۾ بيان ڪرائي تنهنجو نڪاح ڪرائينداسين. پڪ ڄاڻ پنهل ته تنهنجي نڪاح کان پوء عالم خان ۽ اڪبر خان جا سمجهه ته. هٿ وڍجي ويندا. پنهل پڪ ڄاڻ ته پوء تون آزاد ۽ پنهنجي مرضي جو مالڪ هوندين. جيڪڏهن واپس اچي هتي مون وٽ رهڻ چاهين ته راڻا خان جو ساٿ توسان هميشه هوندو ۽ جيڪڏهن تون هنن جي پهچ کان پري هميشه جي لئه اتي رهي پئين. تڏهن به اتي تنهنجي گذر سفر جو بندوبست مان ڪري ڇڏيندس. ٺيڪ آهي راڻا خان، مان وڃي تياري ڪيان ٿو ۽ سج لهڻ کان پوء توهان کي حال احوال ڏيندس. ٺيڪ آ پنهل ٺيڪ آ، پر هڪ ڳالهه ياد رکجانء ته ڳوٺ ڇڏڻ کان پهريان ان ڳالهه جي خبر تنهنجي پاڇولي کي به نه پوڻ گهرجي ته تون ڇا ڪري رهيو آهين. سمجهي نه پنهل، منهنجي ڳالهه چڱي نموني پنهنجي ڌيان ۾ ويهارجانء. بي فڪر رهو راڻا خان، مان ٻار ناهيان. هاڻي وقت اچي ويو آهي ادي اڪبر خان جي بدناميء جو. ادا سائين، پوء ڇا سوچيو اٿئي؟ يا صرف ايترو سوچيو اٿئي ته. مومل ۽ پنهل کي صرف گهران ڪڍڻو آهي. گهرام منهنجي سوچڻ جي حد ڪٿي ٿي ختم ٿئي ۽ وري ڪٿان ٿي شروع ٿئي، ان جو اندازو تون ڪونه لڳائي سگهندين. اها ته پنهل ۽ مومل کي گهران ڪڍڻ جي راند جي شروعات آهي. اڃا ته پوري راند رچائڻ ۾ وقت لڳندو گورام، وقت. ۽ اها پڪ سمجهه ته اها راند رچائي به مون آهي ته کٽندس به مان. ڇو ته انهي راند ۾ راڻا خان کي ڪو به مات نه ڏئي سگهندو. سلطانه، بابا هي چارو طرف نظر ڦيرائي ڏس. سڀئي ماڻهو اچي ويا آهن نه وا؟ رئيس، ڳالهيون ڪرايو. ها، هاڻي ٻڌايو ته توهان سان ڪهڙي ناانصافي ٿي آهي؟ اڳيون ڳالهيون پاسي تي رکي ڪري مان عالم خان کان اهو پڇڻ ٿو چاهيان ته هن چڪر منهنجي ڀاء ڪهڙي غلطي ڪئي آهي جو عالم خان پنهنجي حساب سان ماري ڦٽو ڪيو آهي؟ عالم خان کان پڇو ته اها ڏاڍ ڇو ڏيکاري اٿائين؟ ملهار جيڪي منهنجي مٿان الزام آيا آهن، ان جي سزا هن کي ملي آهي. رئيس، مون خبر ٻڌي، جيڪا سڄي ڳوٺ کي خبر آهي. عالم خان جي سوٽ پنهل ۽ راڻيء جي وچ ۾ چڪر هلي ٿو. هاڻي گندي عالم خان جي ڀيڻ نڪتي، ڀيڻ. زبان سنڀالي ڳالهاء ملهار. اها زبان ڇڪي ڪاڪڙي کان ٻاهر ڪڍندومانء. ڪنهن ڪنهن جون زبانون ڇڪي ڪڍندي عالم خان، ڪنهن ڪنهن جون. جيڪڏهن ايترو غيرتي پٽ آهين نه ته وڃي پنهنجي گهر جي خبر لهو. مان وڏي واڪي ۽ سرعام چوان ٿو، تنهنجي ڀيڻ سڳي سوٽ سان اڇو منهن ڪرائي ويٺي آ. زبان کي لغام ڏي ملهار. نه عالم خان نه. ڳالهائڻ ڏي ملهار کي. جيڪڏهن تنهنجو دامن صاف آهي نه ته پوء ڪنهن جي اجائي الزام تراشي سان ميراڻ تو مٿان ڪانه ايندي. ها سلطان، اڃا ڪجهه ڳالهائڻو آهي توکي؟ ڳالهيون توهان جي سامهون آهن. جيڪڏهن سچ ڳالهائڻ تي سزا ڏني ويندي آهي ته اسان ڏوهي آهيون. اسان عالم خان کان وڃي تڏو به بخشرائي اينداسين. پر جيڪڏهن عالم خان ڏوهي آهي ته پوء طرفداري ڇڏي ڪري انصاف ڪيو. اسان کي توهان جو فيصلو قبول هوندو. توهان کي فقط انهيء ڳالهه جي پڪ ڏيڻي پوندي ته توهان اهي ڳالهيون هٿ سان گهڙي ٺاهي عالم خان کي بدنام ڪرڻ جي ڪوشش ڪئي آهي يا اهي ڳالهيون ٻين جي زبانن سان توهان جي ڪنن تائين پهتيون آهن. رئيس مان قسم کڻڻ جي لاء تيار آهيان. بس! مان نه ڪنهن کي قسم ڏنو آهي ۽ نه ئي وري ڪنهن کان قسم وٺندس. خان، ته توسان ناانصافي ٿي آهي. پر جي ڳالهيون ڪرايان ها نه. ته ڪمينا اڃا به گند ڪن ها ۽ مان نه پيو چاهيان ته توهان جي عزت جي مٿان وڌيڪ ڇنڊا پون. بس ان ڪري فيصلو ڏئي ڇڏيم. ڇا بابا سائين هاڻي انهيء در تي وڃڻ لازمي آهي؟ عالم خان، ابا فيصلو منهنجو ٿيل آهي. بابا سائين توهان جي عزت کان وڌيڪ عالم خان پنهنجي عزت کي اتم ڪونه ٿو سمجهي. توهان چيو آهي ته مان سلطان وٽ ويندس ۽ تڏو بخشرائيندس. ٺيڪ آهي. پر پنهنجي جذبات تي قابو رکي. مون کي لڳي ٿو ته اهي ڪمينا اتي به گند ڪندا. اڙي يار توکي ڪلاڪ ٿي ويو آ توکان تالو نٿو کلي. چاٻي تالي ۾ وڃي ته تالو کلي نه. الائي ڪير ڪاٺيون هڻي تالي کي بند ڪري ويو آ. وري به ڪوشش ڪر ابا تالو کولي ڏي. ناني سياڻي تالو ڀڄندو کلندو ڪونه. پٽ اي وارو ڪر ڀلا گهڻو ڪو هٿوڙو کڻي اچ ان سان اچي تالو ڀڃي ڏي. ناني سياڻي مان وانڌو ٿي رهيان گهران وڃي هٿوڙو کڻي اچان. مان توکي تالو ڀڃي ڏيان مون کي ٻيا به ڪم ڪار آهن مان وڃان ٿو. ماڻهي مرئي اڙي توکي ڪهڙيون وڏيون ڪورٽون هلائڻيون آهن ها جو تون تالو نٿو اسان کي ڀڃي ڏين. سياڻي مون کي ته هيٺ لاهه ڀلا. اڙي مون هيڏي ڪانه ٿو لهين ها پٽ ٻاهر ٽپو ڏي نه ڪنهن کي وٺي اچ ته تالو ڀڃي ڏين اصلي سزا ۾ اچي ويا هو. موئي باهه ڏيانس جيئن وري تالي ۾ اندر ڪاٺيون وجهي وئي آ ته جيئن تالو ئي نه کلي. ڏائڻ ڪٿئون جي اصلي سزا ڏئي وئي آ. توکي به وڏو شوق هو بسريون کائڻ جو، هاڻي کاڌئي بسريون. هاڻي اها ڳياڙي کي بند ڪر. بڇريون کائي وڃي بڇڙ لهه هيٺ گهٽيء ۾. نه نه، مون کي پنهنجون ٽنگون ڀڃائڻيون هن ڇا؟ کوڙا کوڙا باهه لڳندئي، شل کان ٽنگ ڀڄندي مئا. مان ناني سياڻي، وجهندي آ رڌي پڪي ۾ پاڻي، مان هجان ها ته ڪنهن کان نه ڪنهن کان تالو ته کولرائي وٺان ها. نڀاڳا. ڏس سياڻي، سياڻي، تڪڙ نه ڪر، ڪجهه سوچون ٿا نه. لهه هاڻي لهه هيٺ ڀولا، سوچون ٿا ڪجهه ٻيو. لهان ٿو لهان، تڪڙ ته نه ڪر، آهستي آهستي لهان، ڪٿي ڪري نه پوان. اڄ تنهنجي زبان مان راڻا. دردن جو درياء. گهوڙا ٻاهرون تالو ڏنو پيو آهي نه ته اصلي ڪن ئي ٺريا پيا آهن، چوچٽ ئي ڪونهي ڪو. نه ڪو، اصل قيامت مچائي ڏين ها. هاڻي هن قيامت کان ڪن ئي ٺريا پيا آهن. مائي جادو صحيح پئي چوي. اها نڀاڳي ته هتان لڏو ئي کڻي نڪري وئي آ. تو به ٻئي اکيون پوري ٻنهي کي لٽڻ شروع ڪيو. مون کي ڪهڙي خبر ته اهي رنون چند روپين جي کان اصلي پنهنجو هوش ئي وڃائي ويهنديون. مار ڪا پويس، هن اسان کي بيوقوف بڻائڻ لاء ٻاهران تالو ڏئي ڇڏيو آ. پهرين ته مان وڃي مائي جادو کي وٺي اچان، پوء اسين ٻئي ملي هن جو حشر ٿا ڪيون. پهريان ته هن تالي جو بندوبست ڪيان، جيئن ته چاٻيء سان به نه کلي هان. ناني سياڻي، او ناني سياڻي. هاڻي توهان جو لڪڻ اجايو آهي. مون توهان کي ڏسي ورتو آهي. پهريان ته وڃي مائي جادو کي وٺي اچان، پوء ڏسان ٿي تون اسان جو حساب ڪتاب ڪيئن نٿي سڌو ڪرين. گهوڙا، هاڻ ته مري وياسين. وارو ڪر سياڻي وارو ڪر، ڪنهن کي سڏ ڪري تالو کولرائي، نه ته اصلي دنبو بنائي ڇڏينديون. رئيس توهان جيڪو به فيصلو ڪيو مون کي قبول آ. هن غلطي جي عالم خان سلطان وارن جي تڏي تي وڃي معافي گهرندو ۽ ها ٻيهر اڳرائي ڪرڻ واري سان فيصلي جي واٽ بند هوندي ۽ ڪي به ان سان ڳالهيون نه ڪيون وينديون. پوء ڇو نه کڻي هن اڪبر خان جو سڳو ڀاء ڇو نه هجي. اهو اڪبر خان جو آخري فيصلو آهي. آخري فيصلو. جادو جادو ڪجهه خدا جو خوف ڪيو، خدا جو خوف ڪيو. ڇو وڃي تون ۽ مائي وسائي هن سياڻيء جي پويان هٿ ڌوئي پئي ويو. هن ويچاريء ته ڪڙي بک کان چڪ هنيو. هن کي ڪهڙي خبر ته توهان وڃي هن جي آنڊن ۾ هٿ وجهندؤ، ڪندوس ڍينڪو ئي ڍيري. مون پهريان ئي هن کي سمجهايو هو ته ناني سياڻي جادو جو اوترو کاء جيترو تون هضم ڪري سگهين. پر نه، هو ته سمجهي ڪانه نه. مفت جو مال سمجهي گدي گدي پئي کائي. خبر ته هاڻي پوندس نه ته جن ڇڏي، ڀوت ڇڏي، پر جادو جند ڪونه ڇڏيندس ها. صرف توکان ته نه کاڌو اٿس نه، مون کان جيڪو مال لوٽيو اٿس نه، ان جون ته مان ڳڻي ڳڻي ڪسريون ڪڍنديمانس. هاڻي سياڻي کي خبر پوندي ته مائي وسائي وسي ڪانه، جيڪڏهن وسي ته نه ڦڙي نه وڏ ڦڙو، اصل ڳڙو ئي ڳڙو. وڏي ڪا ڳجهه ئي ڳجهه. اڙي ڪوڙل ۽ سياڻي ويچارا آهن ٻئي فقير. ڀلا فقيرن کاڌي ڪو کٽو آ ڇا؟ جاڙا آئون چوين ٿي، آئون چوين ٿي پنهنجو وات بند ڪر، بند ڪر پنهنجو وات، توکي خبر ناهي؟ جن ڇڏي، ڀوت ڇڏي، پر جادو جند نه ڇڏي ها، چپ ڪري ويهه تون. اڙي خبر آ، خبر آ مون کي، وڃي ڍنڍ جي تري ۾ پئو، منهنجو ڪو ربيع يا خريف، وڃي سياڻيء جون پاڙون پٽ، پر مهرباني ڪري منهنجي جان ڇڏ. مائي جادو، هاڻي مان هلان ٿي، هنن کي هٿيڪو ڪري آئي آهيان. هاڻي ته تالو چاٻيء سان به نه کلندو، جيستائين هن کي ڀڃن نه ٿا. سٺو، ڏاڍو سٺو ڪري آئي آهين. ڀلي ته اڄوڪو ڏينهن رات بک مرن، پوء آئنده ته اهڙي چالاڪي اسان سان ته ڪونه ڪندا. مائي جادو، تون هاڻي فڪر ئي نه ڪر. جيڪڏهن اهو تالو ڀڃي ٻيو تالو به هنيائون نه، پوء ان سان به اهو ئي حشر ڪري ايندس. پوء ڪيترا تالا مٽائي ڪيترا تالا مٽائيندا. محراب، ڳچي خالي آ، ڇيلي جو اڳ وٺ ته هڻونس جهڙپ. پر استاد، اهو ڇيلو آهي ڪنهن جو؟ اڙي سلطان وارن جو، ٻيو ڪنهن جو؟ هي ئي ڪنهن جو. پر استاد، ايتري ماچيس جي عزت جي ڇيلي کي چورائڻ مان ڪهڙو فائدو؟ بيوقوف، دشمن جي در جي ٽانڪي ٻڪي ٻلي آ. هي ته ڇيلو آ، هاڻي سلطان جي در تي. ڪڪڙ ته ڇا پر هن جو ڪڪڙ جو چيزو به نه هوندو. اڳتي وڌ، وڌ، وڌ اڳتي، اڳ وٺينس. ڏارو ٻلي آ. ڪجهه به ڪونه ٿو هل. استاد مٿي کڻا مٿي کڻا. اڙي غلطي ڪري مٿي ٿا مونکي. پير چاهي رام پير چاهي. اڙي ڏي ڇيلو ته اسان جو آ ڪاڏي ڪيو اٿو؟ ڀائو مان هن کي گهڻو جهليو ته چوري نه ڪر. ڇيلو سلطان وارن جو آ پر چئي سائين مان وڏو رهزن آ مونکي سلطان ڇا ڪندو؟ هنڊي مون. پر جا سڪا. لاهيوس ڪل جيئن اڳتي ڪنهن جي به چوري نه ڪري. ڇيلو اسان جو وري ڪائين ٿو وڃي.